بنگل ڈيرو ۾ احساس ڪفالت پروگرام جي رقم شروع ٿي وئي پوليس ۽ رينجر جي نگراني ۾ گورنمينٽ مين بوائز هاءِ اسڪول ۾ قائم سينٽر تي عورتن کي ڪرونا وائرس پکيڙ کان بچاءُ کان 3 فٽ جي مفاصلي تي قطارن ۾ بيهاري 12,000 جي رقم ڏني پئي وڃي رينجرز ونگ لاڙڪاڻو ڪمانڊر ڪرنل محمود احمد احساس ڪفالت سينٽر جو دورو ڪري سيڪيورٽي جو جائزو ورتو